ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈن سۇلتان بالىمىز قازاقىستانغا قايتىدىكەن، ئالمۇتىغا. بۇ بالىمىز مۇشۇ يەرگە بىللە كېلىپ، بىزلەر بىلەن نۇرغۇن بىللە تۇردى. ھەممىمىز بۇ قازاقىستاندىن، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئورتا ئاسىيادىن كەلگەن بالىلىرىمىزنى بەك ياخشى كۆرىمىز. بۇ بالىمىزنىڭ كەلگۈسىدە مۇشۇ يەرگە كېلىپ قېلىشىنى ئۈمىد قىلىمىز. لېكىن شۇ بالىمىز قايتىدۇ دەپ، شۇ بالامنى ئۇزىتىمەن دەپ، مەن بۈگۈن ما مىمىس فۇد دېگەن يېڭى ئېچىلىپتىكەن. پەرۇخ، ما دىلشاتنىڭ ئوغلى پەرۇخ يېڭىدىن ئېچىپتۇ. نېمە دېگەن چىرايلىق ئېچىلغان ما. قارىسام شۇنداق مىللىي ھېسسىياتلار بىلەن، شۇ مىللىي ئۆرپ-ئادەت بىلەن مىللىي ئۈزۈلمەي ئادەم كىرىدىغان ئاشخانا يېڭى ئېچىلغان بولغاچقا، مەن بۇنىمۇ بىر سىلەر بىلەن تونۇشتۇرغاچ، ئۆزۈم مۇشۇ پۈتۈن قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى قېرىنداشلىرىم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم، سىلەرنى مۇشۇ كېسەلدىن ئامان-ئېسەن قىلسۇن. ھەم مەن يېقىندا ئاڭلىدىم، ئۆزۈمنىڭ تۇرغان بىر بالىمىزنىڭ قازا قىلىپ كەتكىنىنى، يەنە باشقىلارنىڭمۇ مۇشۇ كېسەل بىلەن ئاغرىۋاتقىنىنى. ئاللادىن ھەممىڭلارغا شىپا تىلەيمەن ۋە ئامانلىق تىلەيمەن. خۇدايىم پات پۇرسەت، يېقىن سائەتتە بۇ كېسەلدىن قۇتۇلۇپ كېتىڭلار. بۇ كېسەل ھەممىمىز قۇتۇلۇپ كېتەيلى، دۇنيانىڭ ھەممە يېرى. بۇ خىتاي ۋىرۇسىدىن ناھايىتى ئېھتىيات قىلىڭلار، قولۇڭلارغا پەلەي، ئاغزىڭلارغا ماسكا تاقاڭلار، يېمەك-ئىچمەككە دىققەت قىلىڭلار. ئەمدى سۇلتان بالىمىز بارىدۇ، سىلەرگە سۇلتاندىن سالام. لېكىن بۈگۈن مۇشۇ سۆزلەۋاتقان ۋاقتىمدا 7-ئاينىڭ 5ى كېلىپ قاپتۇ. مەن بۇنىمۇ قوشاپ ئۆتۈپ كېتەي. بۈگۈن قانداق كۈن دېسەڭلار، مۇشۇ ئالدىمىزدا كېلىۋاتقان ئىككى كۈن پۈتۈن ئۆزىنىڭ شاۋگۈەندىكى قېرىنداشلىرىنىڭكى، خىتايلار ئۇرۇپ ئۆلتۈرگەن قېرىنداشلىرىنىڭ ئىز-دېرىكى ئۈچۈن ۋەتەندە ئاشۇ مىلتىقنىڭ ئاستىدا تۇرۇپ، بومبىنىڭ ئاستىدا تۇرۇپ، ئاشۇ زۇلۇمنىڭ ئاستىدا تۇرۇپ، ئاشۇ يەردىكى ئۆلۈمدىن قورقماي، تۈرمىدىن قورقماي، ئۆز قېرىنداشلىرىنىڭ سورىقىنى چىقىپ مەيدانغا، شۇ مەيداندا ئون مىڭلىغان، مىڭلىغان قېرىنداشلىرىمىزنىڭ قېنى تۆكۈلگەن كۈن ئالدىمىزدا ئىككى كۈندىن كېيىن كېلىۋاتىدۇ، قېرىنداشلار. قېرىنداشلار، ئاشۇ كۈننى پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن دۇئا قىلىپ، شېھىتلىرىمىزنى ئەسلەيمىز ۋە خاتىرىلەيمىز. مانا شۇ كۈنگە توغرا كەپ قاپتۇ، ئىككى كۈن قاپتۇ. مەن ئۆيگە بېرىپ شۇنى سۆزلىمەكچى. بۇ قېرىنداشلىرىمىز سىلەرنىڭ ئازادلىقىڭلار، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، ئاشۇ جان بەرگەن قېرىنداشلىرىمىز ئۈچۈن شېھىت بولدى. ئۇنىڭ ئاتا-ئانىلىرى، بالىلىرىغا زار بولدى. مەن بۈگۈن شۇ شېھىت بولغان قېرىنداشلىرىمىزنىڭ ۋەتەنگە شېھىتلىك دەرگاھىغا بېرىشىنى ۋە جەننەتتە يېتىشىنى ئاللادىن تىلەيمەن. ھەم ئۇرۇق-تۇغقانلىرىدىن ھال سورايمەن ۋە شۇنىڭ بىلەن بىرگە قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، بارلىق دۇنيادىكى قېرىنداشلىرىم ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ئالىي ئېھتىرام قىلىمەن. ئاللا كېسەلنى ئۆز پاناھىدا ساقلىسۇن سىلەرنى. سىلەرگە سەمىمىي سالام. سۇلتاندىن سالىمىمنى تاپشۇرۇپ بېرىڭلار. رەھمەت.